والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. آمين. ئاللاھىم، قۇرئاننى قەلبىمىزگە، قەلبىمىزنى قۇرئانغا ئاچ. قۇرئاننى بىزگە نازىل قىلغىنىڭدەك، قەلبىمىزنىمۇ قۇرئانغا نازىل قىلغىن. قەلبىمىزگە مۇئمىنلەرنىڭ قەلبىنى ئاتا قىلغىنكى، مۇئمىنلەرنىڭ قەلبى ئالەمنى سىغدۇرار، ئالەمنىڭ ياراتقۇچىسى بولغان سېنى سىغدۇرار. كائىنات مەۋجۇدىيەتكە بىر تەبىر بىلەن ئېلىپ ئېيتساق، سېنىڭ كۆزۈڭ بىلەن باقار، سېنىڭ كالامىڭ بىلەن سۆزلەر، سېنىڭ كالامىڭ بولغان قۇرئانىي تەپەككۇر بىلەن تەپەككۇر قىلار، سېنىڭ قۇرئانىڭ بولغان قۇرئانىي ئەقىل بىلەن تەدەببۇر قىلار. ھەر نەرسىگە سېنىڭ قارا دېگەن دېرىزەڭدىن قارار. ئاللاھۇممە ئامىن. بۈگۈنكى دەرسىمىزنى ئەنئام سۈرىسىنىڭ 83-ئايىتىدىن باشلاپ داۋام قىلىمىز. ھەممىمىزگە مەلۇم، تۈنۈگۈنكى ئۆتكەن دەرسىمىزدە ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تەۋھىد ئىزدىنىش يولىدىكى سەپەرلىرى توغرىسىدا توختالغان ئىدۇق. ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تەپەككۇر ئۇپۇق دۇنياسىنىڭ يەر شارىنى ھالقىپ، يۇلتۇز بىلەن پىچىرلاشقانلىقى ۋە ئاي بىلەن، كۈن بىلەن ھەمسۆھبەتلەشكەنلىكى، ئۇلارغا قاراپ، ئۇلاردىن ئىبارەت بولغان بارماق ئىشارىتىگە قاراپ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى تاپقان ۋە ئاللا بىلەن ئۇچراشقانلىقىدىن ئىبارەت ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تەۋھىدىي سەپىرىنى بايان قىلغان ئىدى. ۋە بارلىق ئىنسانىيەتكە ئەڭ ئاخىرىدا شۇنى دېگەن ئىدىكى، تەۋھىد سەپىرى باسقۇچمۇ باسقۇچ بولىدىغان بىر سەپەردۇر. تەدرىجىي بىر سەپەردۇر. ئۆكسۈرىدىغان، ئۈنىدىغان، كۆكلەيدىغان، ياشىرىدىغان ۋە كېيىن ھوسۇل بېرىدىغان بىر سەپەردۇر. بۇ سەپەرنىڭ نەتىجىسى تەسلىمىيەت ۋە ئىماندۇر. ئىمان ۋە تەسلىمىيەت ئەمىندۇر، ئەمندۇر، ئامانەتتۇر، ھۇزۇر ۋە خاتىرجەملىكتۇر، دېگەن ئىدى. بۈگۈن يەنە شۇ ئايەتنىڭ داۋامىدا تەۋھىد سەپىرىنىڭ بىر خۇسۇسىيىتىنى، تەۋھىد سەپىرىدىن ئىبارەت بولغان بۇ گۈزەل، قۇتلۇق سەپەرنىڭ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ھۆججىتى، دەلىلى ئىكەنلىكىنى سۇنۇش بىلەن سۆزنى باشلىماقتا ۋە دېمەكچىكى، وتلك حجتنا آتيناها إبراهيم على قومه نرفع درجات من نشاء إن ربك حكيم عليم. بۇلار، ئەنە ئاشۇلار، حجتنا، بىزنىڭ ھۆججەتلىرىمىزدۇر. كى، آتيناها إبراهيم، بىز بۇ ھۆججەتلەرنى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بەردۇق، على قومه، بۇ ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قەۋمىگە، خەلقىگە بىنائەن. سۇبھاناللا، ئىلگىرى دېگىنىمدەك، پەيغەمبەر، ئۇلۇغ ئاتىمىز، تەۋھىد ئاتىسى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تەۋھىد سەپىرىنى ئاللا ئۆزىگە ئەتىپ قىلماقتا. نا، حجتنا. ئۆزىگە ئىسنات قىلماقتا. ئۆزىگە ھۆججەت قىلماقتا. بۇنىڭدىن چىقىدۇكى، ئاسمان، زېمىن، يۇلتۇز، ئاي ۋە كۈنلەرنىڭ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ھۆججىتى ئىكەنلىكىنى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئايىتى ئىكەنلىكىنى، بۇ نەرسىلەرنىڭ ھەممىسىنىڭ ئىنسان تەپەككۇر غەلۋىرىلىرىدىن ئۆتسە ئەگەر، ئىنساننىڭ ئەقىل ئەلگەكلىرىدىن ئۆتسە ئەگەر، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ئىشارەت قىلىدىغان بىر بارماق ئىكەنلىكىنى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ئېلىپ بارىدىغان كومپاس ئىكەنلىكىنى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ئېلىپ بارىدىغان بىر يول ئىشارىتى، يول خەرىتىسى ئىكەنلىكىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بايان قىلماقتا. حجتنا، بىزنىڭ ھۆججىتىمىز دېيىش ئارقىلىق. ۋە بۇ ئارقىلىق دەرىجىلەرنىڭ ئۈستۈن بولىدىغانلىقى. بىر ئىنسان ئۆزىنىڭ دەرىجىسىنىڭ، ئۆزىنىڭ قەدىر-قىممىتىنىڭ ئۈستۈنلۈكىنى بىلمەكچى بولسا، قۇرئان ئايىتىنى تەپەككۇر قىلىپ ئوقۇش بىلەن بىرگە، ئاسمان ئايەتلىرى بولغان يۇلتۇز، ئېنىڭ ئايەتلىرى بولغان ئاي، ئېنىڭ ئايەتلىرى بولغان كۈنلەر توغرىسىدا، ھازىرقى تىلى بىلەن ئاسترونومىيە توغرىسىدا پىكىر-تەپەككۇر قىلىشىنى، ئويلىنىشىنى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ نەرسىلىرىنى ئويلىنىشىنى لازىم تۇتسا، بۇ ئىنساننىڭ دەرىجىسىنىڭ ئۈستۈن بولىدىغانلىقىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئايەتتە ئۇقتۇرماقتا. ئۇنىڭ ئۈچۈن قۇرئانى كەرىم مەتلۇ ئايەتتۇر. ئوقۇلىدىغان، تىلاۋەت قىلىنىدىغان، تەپەككۇر قىلىنىدىغان، ياشايدىغان ۋە ياشىتىدىغان، ئېنىڭغا ئەمەل قىلىدىغان، بىلىپ ئوقۇپ، ئۇنى ھاياتىغا تەتبىق قىلىدىغان ھاياتىي ئايەتلەردۇر. ئىلگىرىكى دېگىنىمىز بولسا كەۋنىي ئايەتلەردۇر. ئەي مۇئمىن، ئەي ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئەگەشكۈچىلىرى بولغان مۇۋەھھىد ئىنسان. بۇنىڭ ئۈچۈن ئاتاڭ ئىبراھىم تەۋھىدنى تېپىش يولىدا نېمىنى ئوقۇغان بولسا، سەنمۇ شۇنى ئوقۇغىن دېمەكتۇر. چۈنكى، لَقَدْ كَانَ لَكُمْ أُسْوَةٌ حَسَنَةٌ فِي إِبْرَاهِيمَ. ئاللا تائالا قۇرئاندا دەيدىكى، ئەلبەتتە جەزمەن، ئەي ئىنسانلار، سىلەر ئۈچۈن ئىبراھىمدا، ئىبراھىمنىڭ جەريانىدا، ئىبراھىمنىڭ تارىخىدا ھەسەنە، ئۇسۋە، گۈزەل بىر نەمۇنە، گۈزەل بىر رەھبەرلىك، گۈزەل بىر ئىماملىق، گۈزەل بىر قوماندانلىق بار. إِنَّ رَبَّكَ حَكِيمٌ عَلِيمٌ. ھەقىقەتەن سېنىڭ پەرۋەردىگارىڭ ھەر نەرسىنى ھېكمەت بىلەن قىلغۇچىدۇر، ھەر نەرسىنى مۇتلەق بىلگۈچىدۇر. وَوَهَبْنَا لَهُ إِسْحَاقَ وَيَعْقُوبَ كُلًّا هَدَيْنَا وَنُوحًا هَدَيْنَا مِنْ قَبْلُ. بىز ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بىزنىڭ ھۆججەتلىرىمىزنى بەرگىنىمىزدەك، ئېنىڭ دەرىجىلىرىنى ئۈستۈن قىلغىنىمىزدەك، وَوَهَبْنَا، ئۇنىڭغا ئارتۇقچە ھەدىيە قىلىپ بەردۇق، ھىبە، سوۋغا قىلدۇق. گۈزەل بىر ئىبارە. سوۋغا قىلدۇق. ئىسھاقنى، ياقۇپنى، كُلًّا هَدَيْنَا، بۇلارنىڭ ھەممىسىنى بىز توغرا يولغا يېتەكلىگەن ئىنسانلار ئىدى. وَنُوحًا هَدَيْنَا، بىز بۇلاردىن ئىلگىرى نۇھنى ھەم توغرا يولغا يېتەكلىگەن ئىدۇق. وَمِنْ ذُرِّيَّتِهِ دَاوُودَ وَسُلَيْمَانَ وَيُوسُفَ وَمُوسَى وَهَارُونَ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ. وَمِنْ ذُرِّيَّتِهِ دىكى ھى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا قايتىدۇ. ئۇ ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئەۋلادلىرىدىن داۋۇتنى، سۇلايماننى، ئەييۇبنى، يۈسۈپنى، مۇسانى ۋە ھارۇننى تاللىدۇق. ئاللا تائالا سۈرە بەقەرەنىڭ 124-ئايىتىدە شۇنداق دېگەن ئىدى، ھەممىڭلار مەلۇم. وَإِذِ ابْتَلَى إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا قَالَ وَمِنْ ذُرِّيَّتِي قَالَ لَا يَنَالُ عَهْدِي الظَّالِمِينَ. بىز ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى، ئاللا تائالا دەيدىكى، ئۇ ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ پەرۋەردىگارى، ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئەڭ كۈچلۈك، ئەڭ قۇۋۋەتلىك سىناقلار بىلەن سىنىغان ئىدى. فَأَتَمَّهُنَّ، بۇ ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ سىناقلاردىن ئۆتكەن ئىدى. ئۆتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللا تائالا ئۇنىڭغا دېگەن ئىدىكى، إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا. ئەي ئىبراھىم، سېنى بىز ئىنسانىيەت دۇنياسىغا ئىمام قىلماقچى. چۈنكى ھەر ئىمام، ھەر رەھبەر، ھەر قوماندان بىر سىناقتىن ئۆتكەندىن كېيىن قوماندان بولىدۇ. ھەر بىر ئىمام ئۇ ئىماملىق بەدىلىنى ئۆتىگەن بولىدۇ. ھەر بىر رەھبەر، ھەر بىر ئۈلگە باشقىلارغا ئۈلگە بولالىغۇدەك تارىخىي ئىزلىرىنى ئەمەلىي ھەرىكەتلىرى بىلەن يازغان بولىدۇ. ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئۇنىڭ ئۈچۈن ئاللا سىنىدۇق بىز، سىناقتىن ئۆتكەندىن كېيىن ئۇنىڭغا دېدۇق دەپ. قَالَ وَمِنْ ذُرِّيَّتِي. ئۇنىڭ بەدىلىگە ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مېنىڭ ئەۋلادلىرىمدىنچۇ ئىمام قىلامسىز، يا ئاللا؟ مېنىڭ ئەۋلادلىرىمدىنمۇ قىلغان بولسىڭىز ياكى قىلارسىزمۇ؟ دېدى. قَالَ لَا يَنَالُ عَهْدِي الظَّالِمِينَ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا دېدىكى، تەۋھىدتىن ئۇزاق، تەسلىمىيەتتىن ئۇزاق، ھۆررىيەتتىن ئۇزاق، ئىمان، ئىسلامدىن ئۇزاق، ساپ ئىرادە، ۋىجداندىن ئۇزاق، ئىنسانىيلىقتىن، ئادەمىيلىكتىن ئۇزاق ۋە ئۇنىڭغا ئەكسىچە قارشى چىققان زالىملار مېنىڭ بۇ ئەھدەمگە نائىل بولالمايدۇ، ئۇنى مەن تاللايمەن دېگەن ئىدى. مانا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە بىر ئۇچۇم پەيغەمبەرلەرنى، داۋۇتنى، سۇلايمان ۋە ئەييۇب، يۈسۈپ ۋە مۇسا ۋە ھارۇنلارنى ھەم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەنە شۇ دېگەن ۋەدىسى بويىچە تاللىغانلىقىنى بايان قىلدى. ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەم بىر ھەدىستە دېگەنكى، مەن پەيغەمبەرلەرنىڭ ئەڭ تۈگەنچىسىمەن. پەيغەمبەرلەرنى بىر بىناغا ئوخشاتساق، ئۇ بىناكى ھەممە يېرى پۈتكەن، ئەمما بىر قېشى، بىر قىش قويغۇدەك يېرى چالا قالغان. دەل مەن ئۇ چالا قالغان قىشتۇرمەن. ۋە مەن بولسا ئاتام ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ دۇئاسىدۇرمەن دېگەن ئىدى. وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ. ۋە شۇنىڭدەك بىز مۇھسىنلەرنى ئەنە شۇنداق مۇكاپاتلايمىز. مۇھسىن ھەممىمىزگە مەلۇم، قانچە قېتىم بۇنىڭكى مەناسى ئۆتكەن ئىدى. بۇ ئايەتتىن شۇنى بىلىۋالىمىزكى، پەيغەمبەرلەرنىڭ ھەممىسىنىڭ مۇھسىن ئىكەنلىكى، پەيغەمبەرلەرنىڭ ياشىشى، يۈرۈشى، ئولتۇرۇشى، قوپۇشى، ھاياتى، مەئىشىتى، ھەر ۋاقتىنىڭ ئاللا بىلەن ئىكەنلىكىنى، ئاللانىڭ زات ۋە سۈپەتلىرىنى تەسەۋۋۇر قىلىش ھېس تۇيغۇسى بىلەن ھايات كەچۈرىدىغانلىقىدىن ئىبارەت بولغان مانا بۇ ھەقىقەتنى بۇ جۈملە ئوتتۇرىغا قويماقتا. وَزَكَرِيَّا وَيَحْيَى وَعِيسَى وَإِلْيَاسَ كُلٌّ مِنَ الصَّالِحِينَ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئەۋلادلىرىدىن زەكەرىيانى، يەھيانى، ئىسانى، ئىلياسنى تاللىدى. كل من الصالحين، بۇلارنىڭ ھەر بىرى لاياقەتلىك ئىنسانلاردىن ئىدى. رىسالەتكە، ئاللاھنىڭ ۋەھىيسىدىن بولغان بۈيۈك ئامانەتكە، بۈيۈك مەسئۇلىيەتكە ھازىر بولغان، لاياقىتى توشقان سالىھ ئىنسانلاردىن ئىدى. وإسماعيل واليسع ويونس ولوطا وكلا فضلنا على العالمين. بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىسمائىلنى، يەسەنى، يۇنۇسنى، لۇتنى ھەم ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سۇلبىدىن تاللىدى ۋە لۇتنى ھەم ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زۇررىيەتلىرىدىن تاللىدى. وكلا فضلنا على العالمين. ھەر بىرسى فضلنا على العالمين. بۇلارنىڭ ھەممىسىنى ئىنسانىيەت دۇنياسىغا، ئالەملەرگە، بۇ يەردىكى ئالەمىندىن ئىنسانىيەت دۇنياسى ياكى بولمىسا مەۋجۇدىيەت، بۇلارنىڭ ئىچىدىن مۇشۇ ئالەملەرگە بۇلارنى قانداق قىلدۇق؟ ئۈستۈن قىلىپ تاللىدۇق ھەممىسى. ومن آبائهم وذرياتهم وإخوانهم واجتبيناهم وهديناهم إلى صراط مستقيم. بۇلارنىڭ ئاتىلىرىدىن، ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ، بۇلارنىڭ ئەۋلادلىرىدىن ئاشۇ پەيغەمبەرلەرنىڭ ھەممىسى، ئىلگىرىدىكى 18 ئىسمى سانالغان پەيغەمبەر ۋە ئۇلارنىڭ قېرىنداشلىرىدىن ھەم پەيغەمبەرلەرنى تاللىدۇق. واجتبيناهم، ئۇلارنى تاللىدۇق. وهديناهم، ئۇلارنى توغرا يولغا يېتەكلىدۇق. إلى صراط مستقيم، سىراتى مۇستەقىم بولغان. إن ربك على صراط مستقيم، سېنىڭ رەببىڭ سىراتى مۇستەقىمنىڭ ئۈستىدىدۇر دېگەن سىراتى مۇستەقىمنىڭ ئۆزىگە توغرا يولغا يېتەكلىگەن ئىنسانلاردۇر بۇ. ذلك هدى الله يهدي به من يشاء من عباده. ئاشۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ يول بەلگىسىدۇر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ يول خەرىتىسىدۇر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ كائىنات ۋە مەۋجۇدىيەتنىڭ كۆزى بولغان، ئېنىڭ ئۇلۇغى بولغان، ئۇلۇغراقى بولغان ئىنسانىيەتكە ئەۋەتكەن پروژىسىدۇر. بۇ ئىنسانىيەتنىڭ ئىنشاسى ئۈچۈن، يېڭىدىن، يېڭىدىن، يېڭىدىن قۇرۇلۇپ چىقىش ئۈچۈن، قۇرۇپ چىقىش ئۈچۈن، ياشاش ۋە ياشىتىش ئۈچۈن بۇلارغا سۇنغان ھەدىيەسىدۇر. يهدي به من يشاء من عباده. بۇ ھەدىيە بىلەن، بۇ خەرىتە بىلەن، بۇ پروژە بىلەن ئاللا ئۆزىنىڭ بەندىلىرىنىڭ ئىچىدىن بولغان خالىغان ئىنسانلارنى يېتەكلەيدۇ. ولو أشركوا لحبط عنهم ما كانوا يعملون. ئەگەر ئۇلار، ئەنە ئاشۇ پەيغەمبەرلەر ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا شېرىك كەلتۈرگەن بولسا ئىدى، ئۇلاردىن ئۇلار قىلغان ئەمەللىرىنىڭ ھەممىسى بىكار بولۇپ كېتەتتى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە ئىنسانىيەت دۇنياسىغا چىزغان خەرىتىسىنىڭ، يول خەرىتىسىنىڭ، سىراتەل مۇستەقىمنىڭ ھەر بىر ئىنسانغا ئوخشاش ئىكەنلىكى، پەرقىنىڭ يوق ئىكەنلىكى، بۇ خەرىتىنىڭ ھەتتاكى پەيغەمبەرلەرنىمۇ ئۆز ئىچىگە ئالىدىغانلىقى، پەيغەمبەرلەرگىمۇ ئالاھىدە قارىمايدىغانلىقى، شىركتىن ئىبارەت بولغان خاتالىق پەيغەمبەرلەردە سادىر بولغان تەقدىردىمۇ، ئۇلارنىڭ ئەمەللىرىنىڭ بىكارچى بولۇپ كېتىدىغانلىقىنى جاكارلىدى. ۋە شۇنىڭ بىلەن بىرگە، مانا بۇ ئىلاھىي كالامنىڭ، ئىلاھىي قانۇنىيەتنىڭ ئاللاھقا يارىشىدىغان بىر شەكىلدە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ خالىق، ئادىل، قاھھار، غەففار، راھمان، قادىر بۇ سۈپەتلىرىگە ئىنتايىن مۇۋاپىق ئىكەنلىكىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تونۇماقتا. ئەگەر ھېلىغۇ قانداق ئادەم بولۇشىدىن قەتئىينەزەر، مانا بىز ئەنە شۇنداق سىلەرگە نىسبەتەن تاللىدۇق دەپ تارىخىنى سۆزلىگەن پەيغەمبەرلەرمۇ بۇنىڭدىن مۇستەسنا ئەمەس. بۇلارمۇ ئالاھىدە قارالمايدۇ. ئەگەر بىلپەرز تەقدىر، ئاشۇلارمۇ ئۆزىنىڭ تەۋھىدىدىن ئىبارەت، تەۋھىدتىن بولغان ھۆرىيەتنى، ھۆرىيىتىگە ئۇلار تەسىر يەتكۈزىدىغان ۋە ياكى بولمىسا ئۇنىڭغا قارا تەگكۈزىدىغان شىركتىن ئىبارەت بولغان پائالىيەتنى قىلسا، ئۇلارنىڭ قۇتۇلالمايدىغانلىقى، ئۇلارمۇ قاتاردىن تاشقىرى بىر مۇئامىلە قىلمايدىغانلىقىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئايەتتە ئۇقتۇرماقتا. أولئك الذين آتيناهم الكتاب والحكم والنبوة. ئەنە ئاشۇلار شۇنداق بىر ئىنسانلاركى، بەردۇق بىز ئۇلارغا كىتابنى، ھەر بىرسىگە ئوخشاش بولمىغان كىتابنى بەردۇق. والحكم، ۋە مۇھاكىمىنى بەردۇق. والنبوة، ۋە پەيغەمبەرلىكنى بەردۇق. فإن يكفر بها هؤلاء فقد وكلنا بها قوما ليسوا بها بكافرين. ئەگەر ئۇنىڭغا، ئاشۇلارغا بەرگەن كىتاب، مۇھاكىمە، نۇبۇۋۋەت، رىسالەت، ۋەھىيلەرگە نىسبەتەن ئۇلار كاپىر بولسا، ئاشۇلار، يەنى ئۆز ۋاقتىدىكى شۇلار كاپىر بولغان، شۇلار كاپىر بولسا، فقد وكلنا بها، بىز ئېنىڭغا ۋاكالەت ئىگە قىلدۇق بىز شۇ رىسالەت، نۇبۇۋۋەتكە، قوما لەيسۇ بىھا بىكافىرىن، بىر قەۋمنىكى، ئۇلار بۇ ئامانەتكە كاپىر بولمايدۇ. ئۇنىڭغا خىيانەت قىلمايدۇ. ئۇنىڭغا ئاھانەت قىلمايدۇ. يەنى قوغداپ، قۇۋۋەتلەپ، ئۇنىڭ يولىدا ئۆزلىرىنىڭ جانلىرىنى، ماللىرىنى پىدا قىلالايدىغان مانا مۇشۇنداق بىر خەلقنى بىز كەلتۈرىمىز. أولئك الذين هدى الله فبهداهم اقتده قل لا أسألكم عليه أجرا إن هو إلا ذكرى للعالمين. ئەنە ئاشۇلار ئىسمى زىكىر قىلىنغان پەيغەمبەرلەر. هدى الله، ئۇلار ئاللاھنىڭ، ئۇلارنىڭ توغرا يولىنى كۆرسىتىپ بەرگەن ئىنسانلاردۇركى، هدى الله، ئاللاھ ئۇلارنى توغرا يولغا يېتەكلىدى. توغرا يول بىلەن يۇغۇدى. توغرا يول بىلەن ئۇلارنى قانداق قىلدى؟ مۇئامىلە قىلدى. فبهداهم اقتده. ئۇنداقتا ئەي ئىنسان، فبهداهم اقتده. ئۇنداقتا ئەي پەيغەمبەر. سۇبھاناللا. فبهداهم اقتده. ئۇنداقتا ئەي پەيغەمبەر، فبهداهم اقتده. ئۇلارغىلا، ئۇلارنىڭ ئەنە شۇ توغرا يولىغا، ئۇلارنىڭ يول خەرىتىسىگە، ئۇلارنىڭ ھەدىسىگە ئىقتىدا قىلغىن. اقتده، ئەگەشكىن. بۇ يەردە بارلىق پەيغەمبەرلەرنىڭ ئېلىپ كەلگەن نەرسىلىرىنىڭ ئوخشاش بىر مەنبەدىن ئىكەنلىكىنى ئۇقتۇرۇۋاتىدۇ. يەنە شۇنداقلا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى شۇلارغا ئىقتىدا قىلسا، ئىقتىدا قىلىش بۇيرۇغىنى قىلىۋاتىدۇ ئاللا. شۇلارغا ئىقتىدا قىلسا، توغرا يولنى تاپىدىغانلىقىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇقتۇرىدۇ. بۇنىڭدىن نېمە چىقىدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قەتئىي ئۇلارنىڭ ئېلىپ كەلگەن نەرسىگە زىت كېلىدىغان، ئۇنىڭغا قارشى چىقىدىغان ياكى ئۇنى كېسىدىغان ياكى بولمىسا ئۇنىڭغا ئۇلايدىغان بىر نەرسە ئەمەس، بەلكى ئۇنى تەستىقلىغۇچى، ئۇنى كۈچلەندۈرگۈچى، ئۇنى شەرھلىگۈچى، ئۇنى تېخىمۇ بەك ئوچۇق ئاشكارا ئىزاھ قىلغۇچى بىر ۋەھىينى ئېلىپ كەلگەنلىكىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە ئۇقتۇرماقتا. قل لا أسألكم عليه أجرا إن هو إلا ذكرى للعالمين. دېگىنكى، ئى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مۇنداقتا، لا أسألكم عليه أجرا، مەن سىلەرگە نىسبەتەن ئۇ ۋەھىيگە، يەنى ئۇ ئامانەتلىرىنى سىلەرگە يەتكۈزگەنگە نىسبەتەن ھېچبىر نەرسە تەلەپ قىلمايمەن. أجرا. سىلەردىن ھەق تەلەپ قىلمايمەن، پۇل تەلەپ قىلمايمەن، مائاش تەلەپ قىلمايمەن دېگەن. بۇ ئايەت بارلىق پەيغەمبەرلەرنىڭ ئۆز خەلقىگە بولغان بىر مۇئامىلىسىنى، ئۆز خەلقىگە بولغان تەۋسىيەسىنى، ئۆز خەلقىگە بولغان بىر تۇتۇمىنى ئوتتۇرىغا قويماقتا. وما أسألكم عليه من أجر إن أجري إلا على رب العالمين. نۇھنىڭمۇ، شۇئەيبنىڭمۇ، لۇتنىڭمۇ، سالىھنىڭمۇ ۋە شۇنىڭغا ئوخشاش نۇرغۇن پەيغەمبەرلەرنىڭ، يەنى پەيغەمبەرلەرنىڭ ھەممىسىنىڭ بىردەك ئاغزىدىن چىققان پەيغەمبەرلىكىگە نىسبەتەن، بىلدۈرگەن نەرسىگە نىسبەتەن، ھەق داۋا يولىدا چەككەن جاپاسىغا نىسبەتەن ھېچقانداق بىر خەلقتىن، ھېچقانداق بىر ئۈممەتتىن، ھېچقانداق بىر ئىنساندىن، ھېچقانداق بىر شەخستىن بىر نەرسە ئۈمىد قىلمايدىغان، پەقەت رەببىل ئالەمىن تائالا ۋە تەقەددەس بولغان ئۇ زاتتىن ئۈمىد قىلىدىغانلىقىدىن ئىبارەت پەيغەمبەرلەرنىڭ شوئارىنى، پەيغەمبەرلەرنىڭ ئىدىيىسىنى، پەيغەمبەرلەرنىڭ بايرىقىنى ئوتتۇرىغا قويماقتا. إن هو إلا ذكرى للعالمين. مانا بۇ قۇرئان، إن هو إلا ذكرى. مانا بۇ قۇرئانى كەرىم، إلا ذكرى للعالمين. پەقەت ئالەملەرگە بولغان خاتىرىدۇر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ خاتىرىسىدۇر. ئۇ پەيغەمبەرلەر، ئۇ پەيغەمبەرلەر ئېلىپ كەلگەن ۋەھىيلەر ۋە ئۇ ۋەھىيلەرنىڭ ئەڭ ئاخىرقى بولغان قۇرئانى كەرىم، ئۇ پەيغەمبەرلەرنىڭ ئەڭ ئاخىرقىسى بولغان ئۇلۇغ پەيغەمبەر مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئېلىپ كەلگەن بۇ قۇرئان، ئەلۋەتتە، ئاللاھنىڭ يادىكارىدۇر. يەنى ئاشۇلارمۇ ئاللاھنىڭ يادىكارلىرىدۇر، خاتىرىلىرىدۇر. ذكرى، يادىكار ۋە خاتىرىلەردۇر. ئىنسان بۈگۈن ئاللاھتىن تاشقىرى بولغانلىقى ئۈچۈن ئاللىقانداق بىر ئىنسانلار بىلەن خاتىرە رەسىمگە چۈشىدۇ. بۇ خاتا ئەمەس. ئاللىقانداق ئىنسانلاردىن قېلىپ قالغان بىر نەرسىنى خاتىرە سۈپىتىدە تۇتىدۇ. مەسىلەن، ئانىسىدىن قالغان ئۈزۈكنى، بىلەزىكنى، سوكىلارنى، گىلاپكىلارنى قىزلار ئانامنىڭ خاتىرىسى دەيدۇ. دادىسىدىن قالغان بىردە بىر نەرسىنى ئوغۇللار دادامدىن قالغان، دادامدىن قالغان زېمىن، دادامدىن قالغان ئوچاق، دادامدىن قالغان ئۆي، پالان ۋە ھاكازا ياكى دادامدىن قالغان پىچاق، قىلىچ، شۇنىڭغا ئوخشاش دەيدۇ. خاتىرە بولغانلىقى ئۈچۈن. زىكرىيات، زىكرىيات دەيدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ۋەھىيسىچۇ؟ قۇرئانچۇ؟ ئاللا بۇ يەردە، ئەي ئىنسان، بۇ مېنىڭ خاتىرەم، بۇ مېنىڭ يادىكارىم. سەن ئاناڭدىن قالغان، ئاتاڭدىن قالغان ۋە ياكى بولمىسا بىر ئىنسانلار بىلەن بىر يەردە قىلغان رەسىملەر، ئۇ بۇ نەرسىلەرنى يادىكار دەر ئىكەنسەن، خاتىرە دەپ ساقلار ئىكەنسەن، ئۇنىڭغا نىسبەتەن ئىنسانىي ھېس-تۇيغۇلىرىڭنى، مۇھەببەتلىرىڭنى ئىزھار قىلغان ئىكەنسەن، قۇرئانى كەرىمدىن ئىبارەت بولغان بۇ خاتىرىچۇ، بۇ يادىكارچۇ؟ بۇنى دېمەكتە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. وما قدروا الله حق قدره إذ قالوا ما أنزل الله على بشر من شيء. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئايەتنىڭ ئاخىرىسى ئۆزى شەرھلەپ دەۋاتىدۇكى، مانا بۇ قەدەر ئايەتلەر، بۇ قەدەر يادىكارلار، بۇ قەدەر خاتىرىلەردىن كېيىن، وما قدروا الله حق قدره. ئىنسانلار ئاللاھنى، بۇ ئاللاھنىڭ قەدىر-قىممىتىگە لايىق بولغان بىر شەكىلدە تەقدىر ئېتەلمىدىلەر. قەدىر-قىممىتىنى قىلالمىدىلەر. سىزنىڭ ئاللاھنى قەدىرلىشىڭىز قۇرئاننى قەدىرلىشىڭىزگە باغلىقتۇر. بىردە بىر نەرسىنى قەدىرلىشىڭىز ئۇنىڭ يادىكارىنى قەدىرلىشىڭىزگە باغلىقتۇر. ئۇنىڭ خاتىرىسىنى قەدىرلىشىڭىزگە باغلىقتۇر. شېھىتلەر كۈنىنى خاتىرىلەيمىز. شېھىتلەرنىڭ ئۆزلىرىنى يادىكار سۈپىتىدە زىكىر قىلىمىز، ئۆگىنىمىز. نورمال ئەھۋال. قىلىش تېگىشلىك ئەھۋال. نېمىنى يادرو قىلىشىمىز كېرەك؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ خاتىرىسى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ يادىكارى. شۇنىڭ ئۈچۈن ئاللا ذكرى للعالمين دېگەندىن كېيىن، وما قدروا الله حق قدره دېگەن بىر ئايەتنى كەلتۈرۈشى، بۇ ھەرگىز تاسادىپ ئەمەس، بۇرادەرلەر. إخفاء ما أنزل الله على بشر من شيء قل من أنزل الكتاب الذي جاء به موسى نورا وهدى للناس تجعلونه قراطيس تبدونها وتخفون كثيرا. ئۇلار ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قەدىر-قىممىتىنى لايىقىدا قىلالمىدى. قانداق قىلىش بىلەن؟ بىر ۋاقىتتىكى دېدىلەر ئۇلار، ما أنزل الله على بشر من شيء. ئىنسانلارغا ئاللا بىر نەرسىنى نازىل قىلغىنى يوق. يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، يەنى گەپ سۆزنى ۋەھىيگە ئېلىپ كەلدى. ۋەھىيدىن ئىبارەت بولغان نۇرغا ئېلىپ كەلدى. ۋەھىيدىن ئىبارەت بولغان ھايات كىتابىغا ئېلىپ كەلدى. ۋەھىيدىن ئىبارەت بولغان رەھبەر يول خەرىتىسىگە، ئىنسانىيەتنىڭ پروژىسىگە ئېلىپ كەلدى. قل من أنزل الكتاب الذي، قل من أنزل الكتاب الذي جاء به موسى نورا وهدى للناس. دېگىنكى، ئۇنداقتا ئېنىڭ بىلەن مۇسا كەلگەن، مۇسا ئېلىپ كەلگەن كىتابنى كىم چۈشۈردى؟ كىم نازىل قىلدى؟ بۇ مۇسا ئېلىپ كەلگەن كىتاب نۇر ئىدى، ئىنسانىيەتنىڭ يول خەرىتىسى ئىدى. تجعلونه قراطيس تبدونها وتخفون كثيرا. ھالبۇكى سىلەر قىلىسىلەر ئۇ كىتابنى، ۋاراقچىلارنىڭ ئىچىگە قىلىسىلەر، ئاشكارىلايسىلەر ئېنى ۋە كۆپلىرىنى مەخپىي تۇتىسىلەر. ئەزىز قېرىنداشلار، بۇ يەردە ئاجايىپ بىر تەسۋىر، ئاجايىپ بىر قىلىق، ئەھلى كىتابلارنىڭ بىر قىلمىش ئىش ھەرىكەتلىرى ئوتتۇرىغا قويۇلۇۋاتىدۇ. بۇ بىز ئۈچۈن ئاجايىپ بىر تەلىم-تەربىيە. بۇلار ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ كىتابلىرى بولغان مۇسا ئەلەيھىسسالام ئېلىپ كەلگەن تەۋراتنى، ئىنجىلنى ئۆزگەرتەتتى. ئۇنىڭ قوشۇپ، ئۇنى ۋاراقچىلارنىڭ ئىچىدە قىلىپ، بەزىلىرىنى مەخپىي تۇتۇپ، ئۇ مەخپىي تۇتقان نەرسىلىرىنى ئۆگەتمىگەندىن كېيىن، ئىنجىلنى ھەممە ئادەم بىلەلمەيدۇ. بۇنى پەقەت ئىنجىلنىڭ ئەربابلىرى بىلىدۇ. بىلىدىغان ئالاھىدە ئادەملەر بار بۇنىڭغا. بۇنىڭ ئۈچۈن ھەر ئادەمنىڭ ئىشى ئەمەس بۇ، دېيىش ئارقىلىق كۈننى، ئىنجىلنى، ئىنجىلنىڭ ئىلمىنى، ئىنجىلنى ئۆگىنىش ۋە ئۆگىتىشنى پۇل تېپىشنىڭ، سىياسەتنىڭ، تىجارەتنىڭ يوللىرى قىلغان ئىدى. ۋە خاھىشىنىڭ يوللىرى قىلغان ئىدى. مۇنداقچە ئېلىپ ئېيتقاندا، نەگە لازىم بولسا، نېمىسىگە لازىم بولسا، ئۇنى ماقاۋۇلنىڭ ئىچىگە ئېلىپ تۇرۇپ، ئۆز ۋاقتىدىكى ئىنجىل مۇسۇلمانلىرىنى، تەۋرات مۇسۇلمانلىرىنى ئەنە شۇنداق ئالدىغان ئىدى. ئايەت شۇنى دەۋاتىدۇ. سىلەر ئۇنى ماقاۋۇنىڭ ئىچىگە ئېلىپ تۇرۇپ، ئۇ ماقاۋۇدىكى، ماقاۋۇنى، ۋاراقچىلىنى ھۆرمەت قىلاتتىڭلار. ئەمما ئىچىدىكىلەرنىڭ بەزىنى ئۆگىتىپ، بەزىنى ئالاھىدىلەشتۈرۈپ تۇراتتىڭلار. ئۇنى ئالاھىدىلەشتۈرگەن ئۇلۇغلىغان بولۇپ، ئۆزۈڭلارنى ئۇلۇغلايتتىڭلار. مەن بۇنداق دېگەندە، قېرىنداشلار، مۇسۇلمانلارنىڭ بەزى بىر ئىشلىرى يادىڭلارغا يەتتىمۇ؟ قۇرئانغا قانداق قىلدى بۇلار؟ قۇرئاننى ئالاھىدىلەشتۈردى. قۇرئاننى ھۆرمەتلىدۇق دېدى. قۇرئاننى ھۆرمەتلەش ئارقىلىق مۇقاۋىنىڭ ئىچىدە تۇرۇپ، مۇقاۋىنىڭ ئىچىدىكى سەھىپە، قەغەزگە ھۆرمەت قىلغاندەك، ئۇنىڭ مەنالىرىغا ھۆرمەت قىلمىدى. ۋە شۇنىڭ بىلەن بىرگە، قۇرئاننى ئالاھىدىلەشتۈردۇق، بۇ ئۇلۇغ قۇرئان دەپ، قۇرئاننىڭ ئۇلۇغلۇقىنى قوغدايمىز دەپ، قۇرئاننىڭ ئۇلۇغلۇقىنى سەن قوغدىمايسەن. ئاللا قوغدايدۇ. قۇرئان بىلەن ئۆزۈڭنىڭ ئۇلۇغلۇقىنى قوغدايسەن. قۇرئاننىڭ مەقسىتى بۇ. سەن كىمسەنكى قۇرئاننىڭ ئۇلۇغلۇقىنى قوغدايدىغان؟ شۇنداق دېيىش ئارقىلىق، يەھۇدىي ناسارالار تەۋرات ۋە ئىنجىل ئارقىلىق ئۆزىنىڭ سىياسىي ئىقتىسادىنى قانداق راۋاجلاندۇرغان بولسا، بۈگۈنكى كۈندە مۇسۇلمانلارنىڭ ئىچىدىن چىققان بىر تائىپە، ھەممىسى ئەمەس، ئاشۇنداق راۋاجلاندۇرمايۋاتامدۇ؟ قۇرئاننى ئالاھىدىلەشتۈردۇق دەپ، ھۆرمەت قىلدۇق دەپ، قۇرئاننى ھەممە ئادەم بىلىدىغان نەرسە ئەمەس بۇ. قۇرئان دېگەننى ھەممە ئادەم ئۆگىنەلمەيدۇ دەپ بىر تەرەپتىن ئۇنداق قىلسا، بىر تەرەپتىن قارىغا بالىلىرىنى، چولاق بالىلىرىنى، قولىدىن ئىش كەلمەيدىغان بالىلىرىنى، بىر ئوقۇپ قالسۇن دېدۇق، ئۇ يەر بۇ يەردە بىر خەتمە قۇرئان قىلىپ جېنىنى باقا، ئۇ يەر بۇ يەردە بىر قارىيلىق قىلىپ، ئىماملىق قىلىپ جېنىنى باقا. نەقەدەر دىننى، ئاللا تائالانىڭ كالامىنى نە ھالەتلەرگە، قايسى ھالەتلەرگە كىرىپ قويدى؟ بۇ تامامەن بىر يەھۇدىيلىشىش، ئۆز ۋاقتىدىكى ئەھلى كىتابنىڭ قىلمىشلىرىغا ئوخشىمامدۇ؟ وعلمتم ما لم تعلموا أنتم ولا آباؤكم قل الله. بىلدۈرۈلدۈڭلار سىلەر ئانداق بىر مەلۇماتلارنىكى، بىلمىدىڭلار سىلەر. أنتم ۋە سىلەرنىڭ ئاتاڭلار. سىلەر ۋە سىلەرنىڭ ئاتاڭلار بىلمىگەن نەرسىلەرنى بىلدىڭلار، شۇنى ئۆگىتىلدىڭلارغۇ. ھالبۇكى، ئۆگىتىلگەن نەرسىڭلارنى سىلەر پاتېنت ھوقۇقى بىزدە دەپ، كىتابنىڭ پاتېنت ھوقۇقلىرىنى ئۆزۈڭلارگە ئالدىڭلار. خالىغانلار ئۇنى ئاچالمايدىغان، خالىغانلار ئوقۇيالمايدىغان. ئۇنداقسا بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ۋەھىيسىنى ئەۋەتكەننىڭ غايىسى نېمە؟ ئۇنى بىلەلمىسىڭىز، ئالاھىدە ئىنسانلارغا بىلدۈرۈشكە مۇۋەپپەق قىلغان بولسا، باشقىلار بىلەلمىسە، ئۇنداقتا نېمە ئۈچۈن ھەممە ئىنساننى بۇنىڭغا ئەمەل قىلىشقا چاقىرىدۇ ئاللا؟ ئالاھىدە بىلىدىغان، بىلەلەيدىغان ئىنسانلارنى چاقىرماستىن، دېمەك، ئىنسانىيەتنىڭ ھەممىسىنى ۋەھىيگە ئىمان ئېيتىشقا، ۋەھىيگە ئۆزىنىڭ ھاياتىنى تەتبىق قىلىشقا مۇكەللەپ قىلىشى، ئۇنىڭغا بۇيرۇشى، دېمەك، ئىنسانلارنىڭ ھەممىسىنىڭ ئاللانىڭ ۋەھىيسىنى بىلەلەيدىغان، چۈشىنەلەيدىغانلىقى ۋە بىلىش ۋە چۈشىنىشكە تىرىشىشنىڭ مۇھىم ئىكەنلىكىنى ئۇقتۇرمامدۇ؟ قۇلىللا، كىم چۈشۈردى دېگەن ئىدى. بۇنىڭ جاۋابىنى، مەن ئەنزەلەل كىتابە دېگەن مەننىڭ جاۋابى كەلدى مانا. قۇلىللا، دېگىنكى، ئاللاھ نازىل قىلدى. ئاللاھ غايە بىلەن، مەقسەت بىلەن نازىل قىلدى. ثم ذرهم في خوضهم يلعبون. ئاندىن كېيىن سەن، ئى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مۇنداق دىن بىلەن ئوينايدىغان، ئاللاھنىڭ ۋەھىيسى بىلەن ئوينايدىغان ئىنسانلارنى ئۆزلىرىنىڭ ئازغۇنلۇقىدا ئويناش ئۈچۈن تەرك ئەت. يلعبون، ئوينىغايلا بىراق. وهذا كتاب أنزلناه مبارك مصدق الذي بين يديه. باشتا تەپسىرىدە دېگەن ئىدىم مەن. بۇنىڭدىن مۇسۇلمانلارنىڭمۇ بىر ئۈلۈشى بار، مۇسۇلمانلارنىڭ بىر ھېسسىسى بار دەپ. مانا، قۇرئانى كەرىم كەلتۈردى ئايەتنى. وهذا كتاب، ئەمدى ما كىتاب، أنزلناه، بۇ كىتابنى بىز نازىل قىلدۇق، بەرىكەتلىك بىر كىتاب. مصدق الذي بين يديه، ئۇ ئۆزى قەدەر كەلگەن كىتابلارنى، ئۆزىدىن ئىلگىرىكى كىتابلارنىڭ ھەممىسىنى تەستىق قىلغۇچى ئىدى، بايان قىلغۇچى ئىدى، ئىزاھلىغۇچى ئىدى، راستقا چىقارغۇچى ئىدى. ھېچبىر پەيغەمبەر، مەن پالانى پەيغەمبەردىن ئۈستۈن دېگەن شوئارنى ئوتتۇرىغا قويمىدى. ھېچبىر ۋەھىي، پالانى ۋەھىي پالانى ۋەھىيدىن ئۈستۈن دېگەننى ئوتتۇرىغا قويمىدى. ياكى پالانى ۋەھىيدىن ما ئۈستۈن دېگەننى ئوتتۇرىغا قويمىدى. قۇرئانمۇ شۇنداق بولۇۋاتىدۇ دەيدۇ ئاللا. ياكى پالانى يالغان، پۇستانىنىڭ ماندا ئۇزۇنراق بولۇپ قاپتىكەن، ما كېسىدۇ، پۇستانىنىڭ قىسقا بولۇپ قاپتىكەن، ما ئۇلاي دېگەن نەرسىنى دېمىدى. بۇ كىتاب مەن شۇكى، بىز نازىل قىلدۇق بۇ مۇبارەك كىتابنى. بۇ كىتاب تەستىق قىلغۇچىدۇر شۇنداق بىر نەرسىنىكى، بين يديه، ئۆزىنىڭ ئالدىدا ئىدى. ولتنذر أم القرى ومن حولها، ۋە قورقۇتقايسەن، ئاگاھلاندۇرغايسەن، ئى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، بۇ قۇرئان ئارقىلىق ئۇممۇل قۇرانى، يېزىلارنىڭ مەركىزىنى، يېزىلارنىڭ مەركىزىنى، ومن حولها، ۋە ئۇ يېزىلارنىڭ مەركىزىنىڭ ئەتراپىدا بولغان خەلقنى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئان نازىل بولغان مەككىنى ئۇممۇل قۇرا دېدى، كەنتلەرنىڭ ئانىسى، كەنتلەرنىڭ مەركىزى دېدى، دۇنيانىڭ مەركىزى بولغانلىقى ئۈچۈن. ئۆز زامانىدىكى بارلىق تىجارەت، سىياسەت، دىن، دىيانەت ئەنە شۇ يەردىن تارقىلىدىغان بولغانلىقى ئۈچۈن. بۈگۈنمۇ شۇ. مەقسەت نېمە بۇ يەردە دېگەندە، سىز بۇ قۇرئانى كەرىمنى ئىنسانىيەت دۇنياسىنىڭ يۈرىكى نەدە سوقسا، زامانىدا، شۇ ۋاقىت، شۇ ماكاندا، شۇ زاماندا ئىنسانىيەت دۇنياسىنىڭ تەشۋىقات، سىياسەت، ئىقتىساد، يەنى يۈرىكىنىڭ نەپسى نەدە سوقسا، شۇ يەرگە قەدەر سىز بۇنى يەتكۈزۈڭ دېمەكچى. يەنى ئىشنى چوڭ-چوڭ يەرلەردىن باشلاڭ. والذين يؤمنون بالآخرة يؤمنون به. ئاخىرەتكە ئىشىنىدىغانلار بۇ كىتابقا ئىشىنىدۇ. وهم على صلاتهم يحافظون. ۋەھالبۇكى ئۇلار ئۆزلىرىنىڭ نامازلىرىنىڭ ئۈستىدە مۇھاپىزەتكار ئىنسانلاردۇر. ناماز دېگەنچە ئەزىز قېرىنداشلىرىمىز، سەجدە قىلىش، رۇكۇ قىلىش، تەشەھھۇد يادىمىزغا يەتسە بولمايدۇ. بۇ بىر شەكلىي مەسىلىدۇر. ئاللاھ بىلەن بولغان ئالاقە ئەڭ مۇھىم ئورۇندا تۇرىدۇ. ناماز كۈندە بەش قېتىم ئاللاھ ئالدىدا تەسلىمىيەت تۇرۇش، ئاللاھ ئالدىدا پاراتتا تۇرۇش، ئەسكەرلەرنىڭ قوماندانلىرى ئالدىدا پاراتتا تۇرغاندەك، ئاللاھ ئالدىدا ئاساس تۇرۇش كۆزدە تۇرىدۇ. ومن أظلم ممن افترى على الله كذبا أو قال أوحي إلي ولم يوح إليه شيء سأنزل مثل ما أنزل الله ولو ترى إذ الظالمون في غمرات الموت والملائكة باسطو أيديهم. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا يالغاننى توقۇغان ئىنساندىن زالىم ئىنسان بولامدۇ؟ ئاللاھلىق داۋاسىنى قىلىش ئارقىلىق، ئىلاھلىق داۋاسىنى قىلىش ئارقىلىق، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئايەتلىرىگە خالىغانچە تىل ئۇزىتىش، خالىغانچە ئۇنى ئۈزۈش، خالىغانچە كېسىش، خالىغانچە ئۇنى ئۆزلىرىنىڭ ئاللىقانداق ئىشلىرىغا مۇۋاپىق كەلتۈرۈش ئۈچۈن ئۇنىڭ بىلەن ئوينىغان ئىنسانلاردىنمۇ زالىم ئىنسان بولامدۇ؟ بۇ بىرىنچى زالىمنىڭ تۈرى. أو قال أوحي إلي ولم يوح إليه شيء. ياكى بىر ئىنساندىنمۇ زالىمراق بىر ئىنسان بولامدىكى؟ دېدى ئۇ ئىنسان، ماڭا ۋەھىي قىلىندى. ھالبۇكى ئۇ ئىنسانغا ھېچ نەرسە ۋەھىي قىلىنمىدى. ماڭىمۇ، مەنمۇ ۋەھىينى ئاللاھتىن ئالىمەن دەيدىغان بىر ئىنسانلار يوقمۇ؟ تارىختىن بۇيان بار. يالغانچى پەيغەمبەرلەر، يالغانچى مەسىھلەر، يالغانچى مەھدىيلەر، ساختىپەزلەر. تۈركىيەدە بەك جىق بۇ. ئۆتكەندە قازاقىستاندا بىرسى چىقتى. مانا، بۇنىڭدىن زالىم ئىنسان بولامدۇ؟ دېمەك، ساختا پەيغەمبەرلىك، ساختا مەھدىيلىك، ساختا مەسىھچىلىكتىن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئاللىبۇرۇن خەۋەر بېرىپ قويغان. بۇنداق يالغانچىلارنىڭ چىقىدىغانلىقىدىن قىيامەتكە قەدەر. مەنمۇ ئاللاھ بىلەن سۆزلىشىمەن، ماڭىمۇ ۋەھىي كەلدى دەيدىغان ئىنسانلارنىڭ چىقىدىغانلىقىدىن. بۇمۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزى ئىكەنلىكىگە بىر دەلىلدۇر. ومن قال سأنزل مثل ما أنزل الله. ۋە بىر كىشىدىنمۇ زالىمراق ئىنسان بولامدىكى؟ دېدى ئۇ ئىنسان. سأنزل مثل ما أنزل الله. ئەلۋەتتە، مەنمۇ ئاللاھ چۈشۈرگەن نەرسىنىڭ ئوخشىشىنى چۈشۈرەلەيمەنكى. نېمىتى بۇ قۇرئان؟ نېمىتى ئۇ باشقا ئىلاھىي كىتاب دېگەنلەر؟ يازسام مەنمۇ يازىمەن. دەيدىغان ئىنساندىنمۇ زالىم ئىنسان بولامدۇ؟ ولو ترى إذ الظالمون في غمرات الموت والملائكة باسطو أيديهم. كاشكى كۆرسەڭ سەن بۇنداق زالىملارنى. في غمرات الموت، جان تالىشىۋاتقان ۋاقتىنىڭ ئۆزىدە. ئۆلۈم سەكراتلىرىدا. جان بېرەر ئىكەن، پىلتىڭلىغان ۋاقىتلىرىنىڭ ئۆزىدە. كۆرسەڭ، قورقۇنچلۇق. ئىنساننىڭ بەدىنىنى، يۈرىكىنى ئەگەر ئۇ ئىنساننىڭ ئىرادىسى، ئەقلى، ۋىجدانى جايىدا بولسا، ئىنساننىڭ بەدىنىنى تىكەن-تىكەن قىلىدىغان ئايەتنىڭ بىرى. ئۆلۈمدىن بەس قىلغان، سەكراتتىن بەس قىلغان، جان بېرىش ۋاقتىدىن بەس قىلغان ئايەت. كاشكى كۆرسەڭ سەن، ئەي مۇخاتەب، بۇنداق زالىملارنى جان تالىشىپ پىلتىڭلىغان ھالەتلىرىدە كۆرسەڭ. والملائكة باسطو أيديهم، ۋاھالبۇكى مالائىكىلەر ئۆزلىرىنىڭ قوللىرىنى سوزۇپ ئۇلارغا دېگەن ۋاقىتلىرىنى كۆرسەڭكى، أخرجوا أنفسكم. قېنى، جېنىڭلار چىقسۇن، جېنىڭلارنى بىر چىقارتىڭلار قېنى. سىلەر ئاللاھلىق داۋاسىنى قىلغان، پەيغەمبەرلىك داۋاسىنى قىلغان، ساختا مەھدىيلىك، ساختا مەسىھلىك داۋاسىنى قىلغان مۇشۇنداق ئىنسانلار ئىدىڭلار. بىزنىڭ ئايەتلىرىمىزگە تەكەببۇرلۇق قىلغان ئىنسانلار ئىدىڭلار. قېنى، جېنىڭنى چىقىرىڭلار قېنى، دېگىنىنى ۋاي بىر كۆرسە ئىدىڭ، ئەي مۇخاتەب. اليوم تجزون عذاب الهون بما كنتم تقولون على الله غير الحق وكنتم عن آياته تستكبرون. مانا بۈگۈن سىلەر ئەڭ پەسكەش ئازاب بىلەن ئازابلىنىسىلەر. تجزون بما كنتم، بىر نەرسىنىڭ سەۋەبى بىلەنكى بولغان ئىدىڭلار سىلەر دەيسىز سىلەر، ئاللاھقا ھەقسىز بولغان نەرسىنى دەيسىلەر. وكنتم عن آياته تستكبرون. سىلەر ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئايەتلىرىدىن، ئايەتلىرىگە تەكەببۇر قىلغان، تەكەببۇرلۇق قىلاتتىڭ. ئايەتلىرىدىن، ئاللاھ تائالانىڭ ئايەتلىرىدىن سىلەر ئارتۇقچىلىق قىلاتتىڭلار ئۇنىڭغا نىسبەتەن. بۇنىڭ ئۈچۈن ئىنتايىن ئاھانەتلىك بىر ئازابنى سىلەر تېتىڭلار دېيىلىدۇ ئۇلارغا. قېرىنداشلار، بىز دېمىگەن بىر سۆزنى ئىنسان تۇرۇپ، مەسىلەن، ئىنسان دېمىگەن بىر سۆزنى پالان ئاخۇن دېدى دېسە شۇنداق ئاچچىقىمىز كېلىمىز. مەيلى ئۇ گەپ ياخشى بولسۇن، مەيلى يامان بولسۇن. مادامىكى بىزنىڭ ئىمانىمىز سەلىم، ئەقلىمىز سەلىم، ۋىجدانىمىز سەلىم بولسۇن. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە ئۆزىنىڭ زات ۋە سۈپەتلىرى، ئايەتلىرى، نۇبۇۋۋەتتىن ئىبارەت بولغان پەيغەمبەرلىك ئامانەتلىرى بىلەن ئويناشقان ئىنسانلارغا نىسبەتەن ئۇلارنىڭ جېنىنى ئالىدىغان چاغدىمۇ ئايرىم بىر دەھشەت بىلەن ئالىدىغانلىقىنى ئاللاھ ئوتتۇرىغا قويماقتا. ۋە يەنە داۋاملاشتۇرۇپ دەيدىكى، ولقد جئتمونا فرادى كما خلقناكم أول مرة. ئەي زالىملار! ئەلۋەتتە، جەزمەن سىلەر بىزگە كەلدىڭلار تەنھا بولغان ھالەتتە. قانداق دۇنياغا كەلگەن بولساڭلار، شۇ ھالەتتە كەلدىڭلار. كما خلقناكم أول مرة. قانداق بىرىنچى قېتىم بىز سىلەرنى ياراتقان بولساق. يالىڭاچ كەلگەندەك يالىڭاچ كەلدىڭلار. قېنى، وما نرى أول مرة وتركتم ما خولناكم وراء ظهوركم وما نرى معكم شفعاءكم الذين زعمتم أنهم فيكم شركاء. ۋە سىلەر بىز بەرگەن نەرسىنىڭ ھەممىسىنى قويۇپ كەلدىڭلار. وراء ظهوركم، سىلەرنىڭ ئارقاڭلاردا. قېنى سىلەرنىڭ پادىشاھىڭلار؟ قېنى سىلەرنىڭ ئەسكەرلىرىڭلار؟ قېنى سىلەرنىڭ پۇلۇڭلار؟ قېنى سىلەرنىڭ مېلىڭلار؟ قېنى سىلەرنىڭ مەلىكىلىرىڭلار؟ شاھزادىلىرىڭلار؟ جارىيىلىرىڭلار قېنى؟ وما نرى معكم، بىز كۆرمەيمىز بىز سىلەر بىلەن. سىلەرنىڭ ھېلىقى شاپائەتچى دەيدىغان بىر شاپائەتچىلىرىڭلار بار. بەزىڭلار غەۋس دەيتتىڭلار، بەزىڭلار نەۋس دەيتتىڭلار، بەزىڭلار قۇتۇبۇل ئەقتاب دەيتتىڭلار، بەزىڭلار ئۇنى دەيتتىڭلار، بەزىڭلار بۇنى دەيتتىڭلار. ئۇلارنى كۆرمەيمىزغۇ بىز. زعمتم أنهم فيكم شركاء. ھالبۇكى سىلەر ئۇلارنى سىلەرنىڭ پايداڭلار توغرىسىدا فيكم شېرىكلەر، بىزگە ئورتاق، بىزگە شاپائەت قىلىدۇ دەپ مۇشۇنداق گۇمان قىلاتتىڭلار. ئۇلارنىمۇ كۆرمەيمىزغۇ. لقد تقطع بينكم. ئەلۋەتتە، جەزمەن سىلەر بىلەن ئۇلارنىڭ ئارىسى كېسىلدى. ئالاقەڭلار ئۈزۈلدى بۈگۈن. وضل عنكم ما كنتم تزعمون. سىلەردىن ئۇزاق بولدى. تاشلىۋەتتى سىلىنى. وضل عنكم. ئېزىپ قالدى دېگىنى، ئېزىپ قالغاندىن كېيىن تاشلىۋەتتى دېگەن گەپ. تاپالمىدى سىلىنى. ما كنتم تزعمون. قانداق بىر بۇتلىرىڭلاركى، ئاللىقانداق ئىلاھلىرىڭلاركى، سىلەر ئۇلارنى توقۇغان ئىدىڭلار. ئىلاھمىكىن دەپ گۇمان قىلغان ئىدىڭلار. شاپائەتچىم بولارمىكىن دېگەن ئىدىڭلار. مەۋلايىم دېگەن ئىدىڭلار. مەۋلا ساھىب دېگەن ئىدىڭلار. بۇلارنى كۆرمەيمىزغۇ، دەيدۇ، دەيدۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا. بۇ ئايەتلەر ھەقىقەتەن بىر ئەقىدە ئايەتلىرىدۇر، تەۋھىد ئايەتلىرىدۇر. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزنى مۇشۇ ئايەتلەرگە ئەمەل قىلىدىغان، ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تەۋھىدى، مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تەۋھىدى ۋە تەسلىمىيىتىنى بىزگە ئۆزلەشتۈرۈشكە، ھاياتىمىزدا ئۇنى تەتبىقلاشقا مۇۋەپپەق قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، نستغفرك ونتوب إليك.